السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو إن شاء الله نشوف فونكسيون لوجيك أو أور، يعني أين S إتيكالا 1 بلس B و S إتيكالا 1 يعني C بيريود أو إيكال 1. Ça veut dire ici A comme ça B, yani S. La sortie, les deux sortes, la sortie 1, S est égal à 1 plus B. La sortie S est égal à A, comme ça, B. Ça veut dire comme ça. Représentation. La représentation S est égal à 1 plus B. Les deux entrées A ou B, sortie S, symbole américain, symbole européen. Hadi américain ou hadi européen. Là, ici S, les deux entrées A ou B, la porte est égale à 1, supérieur ou égal à 1. يعني أكبر قطعة يساوي واحد. La sortie, يعني المخرج S. هكذا هذه العملية ديال S إتيكالا A سيبيريور إيكال 1 كوم سا هادير أسمي لا طابلو دو لا فيغيتي A B S لي دو زونتري A و B يعني المدخلين A و B و المخرج S لي دو زونتري A و B 0 0 لا سورتي 0 لي دو زونتري 0 1 لا سورتي 1 Les deux entrées A ou B 1, 0, la sortie 1. Les deux entrées A ou B 1, 1, la sortie 1. يعني بأن المدخلين A ou B S tableau de vérité يعني جدول الحقيقة 0, 0, 0 خروج مخرج 0 المدخلين A ou B 0, 1 المخرج 1 المدخلين 1 و 0 المخرج 1 المخرج 1 و 0 المدخل المدخلين 1 و 0 المخرج 1 المدخلين 0 و 1 المخرج 1 المدخلين 1 و 1 المخرج 1 فونكسيون دو زانتيليبتون اون باراليل يعني بتوالي يعني يعني مفتاحين ومخرج واحد اللي هو لا لامب يعني اللمبة وهنا يعني البليس سيذهب الى لو فاز سيغ لي دو زانتيليبتور ولا لو روتور دو لامب avec les deux entrées ici le neutre يعني هنا 0 فولت النوتر هنا بلس وهادو مفتاحين اللي ستحكمان في هاد اللامبة بتوالي يعني هكذا يعني هاد سميتها هاد اللي زانتيليبتور اون فونكسيون لوجيك اور اون اور. السلام عليكم ورحمة الله وبركاته.